آ بسم اللہ کرے، سردار راجہ عصمت علی سمجھا سے، انہاں دا جا 4 منٹ ہے، 99.5 چکر، 99.5 تاڑیاں۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے۔ ساݙے بزرگ شوقین۔ تہاݙا کیا حال ہے سئیں؟ کیڑھے علاقے دے ہو؟ اچھا، تہاݙے ݙاند ہن؟ ݙاند کائنی؟ سائیں، تہاݙا ݙاند ہے سائیں؟ تساں کتھوں دے ہو؟ اتھوں دے ہو، کوٹلے دے؟ جیوو پئے۔ ہاں۔ کوٹلے حاجی شاہ دے؟ جی ہاں۔ اے کݙݨ کنے لڳدی آندی ہے وساخی؟ اے ساݙے ڄمݨ کنوں پہلے لڳݨ لڳی ہے۔ اچھا، یعنی تہاکوں تانگھ ہوندی ہے ایندی؟ جی ہاں۔ جی ہو۔ السلام علیکم دوستو، کیا حال حوال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ خرم ہو؟ امید کرنا تساں ٹھیک ہوسو، وسدے رسدے پئے ہوسو۔ اڄ اساں اپݨے علاقے دی ہک ثقافت جیڑھی کہ وساخی دے ناں دے نال منسوب ہے، او تہاکوں ݙکھاوݨ واسطے آئے کھڑے سے سید حاجی شاہ دے دربار اقدس تے۔ اتھاں سال پسالی لڳدا ہے میلہ، اے کوئی پچھلے 400 سال توں اے میلہ لڳدا پئے سی۔ ایندے وچ ݙاند بھڄدن سی کھوہ دے اتے، تے 4 منٹ the time ہوندا ہے، تے جیڑھا 4 منٹ دی سب توں زیادہ چکر کھاسی، او جیڑھا ݙاند ہے، او جتیسی۔ آؤ تہاکوں پورا میلے دا احوال ݙکھیندے اور مختلف لوکاں نال ملیندے کہ ایندی شروعات کݙݨ کوں تھئی ہے، ایندی حقیقت کیا ہے۔ شفا، شفا، شفا۔ ساݙے انتہائی محترم عزت مآب سائیں نیئر عباس کاظمی صاحب ایڈووکیٹ، جیڑھے کہ ایں میلے دے بانی ہن وساخی دے، تے ساݙے نال تھی ڳئی تے میلے تے ملاقات۔ پیر سائیں، کیا آکھیسو وساخی دے بارے؟ یقیناً سائیں، اے ہک ثقافتی ایونٹ ہے پیا، اور وساخی the event ساݙے جنوبی پنجاب دا اور بالخصوص ڈویژن دا واحد ایونٹ ہے کہ جتھاں اے جٹ، کسان، مزدور لوگ آ کے کٹھے تھیندن اور ایں توں بعد اپݨے کٹائیں جو شروع تھی ویندن اور لوگوں دی خوشی دا اظہار تساں ݙیہدے پئے ہو میلے دے وچ۔ تے پیر سائیں، کݙݨ توں اے میلہ سئیں؟ اے سئیں 404 سال تھی ڳئے حاجی شاہ صاحب دے جݙاں ایندی بنیاد رکھی ہے، اڄ توں 404 سال پہلے دی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے حاجی شاہ صاحب جیڑھے ہن سئیں، انہاں دے بارے ساکوں کجھ ݙسیسو سئیں، اے کیڑھے علاقے چوں اتھاں آئن سئیں؟ حاجی شاہ صاحب ساݙے بزرگ ہن، ساݙے ݙاݙا جی ہن پئے، اور اساں انہاں دی ستویں پشت چوں ہیں پئے۔ جی ہاں سئیں۔ اور اے اردن دے شہر رفاع چوں تشریف گھن آئے ہن۔ جی ہاں سئیں۔ اور اتھاں کوٹلہ حاجی شاہ اچ آ کے انہاں تبلیغ اسلام دے واسطے اتھاں تشریف گھن آئے۔ اچھا، یعنی اے پچھلے 400 سال توں اتھاں ہی ہن، ماشاءاللہ۔ جی، 404 سال توں اتھاں ہی ہن پئے۔ اچھا۔ اور سامݨے جیڑھا تہاکوں جنڈ نظر آندا پئے، اے انہاں نے اپݨے گھوڑے دے واسطے ہک قلعہ ٹھوکا ہئی اور او ایندی زندگی ہوئے 404 سال جیڑھی تہاݙے اے جیڑھا جنڈ نظر آندا پئے سئیں۔ ساݙے سامݨے جیڑھا جنڈ نظر آندا۔ جی، ماشاءاللہ سئیں۔ پیر سئیں، بڑا مزہ ہے تہاݙی وساخی دے میلے دے اتے۔ جزاک اللہ۔ تے ساݙی زندگی دی خواہش ہے کہ کݙاہیں ایں میلے کوں ݙیکھسوں۔ ماشاءاللہ۔ اور اللہ پاک نے ساکوں توفیق ݙتی ہے اور تہاݙے نال ملاقات وی تھئی سئیں۔ جزاک اللہ، جزاک اللہ۔ بہت شکریہ مرشد، thank you very much سئیں۔ مہربانی۔ چار پنج ڄݨے رل کے مݙے دے نال کھوپا۔ تے امید ہے کہ ݙاند چسن چویسی۔ کیوں جے ݙاند ہک گھنے نہیں سئیں۔ لڳدا تے نکا جیڑھا اچھا ہے۔ کرنٹ شرنٹ تے لڳدا سی چنڳے ہی سی۔ السلام علیکم شاہ جی۔ وعلیکم السلام عباس بھائی۔ کیا حال ہے سئیں؟ ماشاءاللہ سئیں۔ اے کݙݨ کنے میلہ لڳدا آندا سی وساخی دا؟ 400 سال پراݨا میلہ ہے پیا۔ اچھا۔ دربار سید حاجی شاہ رحمت اللہ علیہ۔ اچھا۔ ایندے جیت ہار دا کیویں فیصلہ کریندے وے؟ ایندے جیت ہار دا اے ہوندا کہ سئیں 4 منٹ ہر بیل کوں ݙتے ویندے ہن۔ جی ہاں۔ اور اوندے وچ اے ہوندا کہ جتنے سب توں زیادہ چکر جیڑھا ہوندا ہے، او ونر ہوندا ہے شام کوں سب توں۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ سئیں ہݨ ݙاند کوں گھدی آندن جووݨ واسطے سئیں۔ ݙیکھیں کہ ݙو بندے پکڑی ودن۔ تے ایکوں اتنا جنون ہے جتݨ واسطے کہ ݙیکھو ہݨ آندا پئے تے ایکوں آ کر ہݨ جویسن۔ تے 4 منٹاں the time ہوندے ہر ݙاند دا سئیں۔ ݙیکھاں کہ کون کتنے چکر کڈھیندے۔ ݙیکھو کہ کتنے سلیقے دے نال ݙاند کوں ہݨ اے کھوہ دے اتے جویندے پئن سئیں۔ ݙیکھو اے ہݨ ڳادھی دے وچ وڑ ڳئے سئیں۔ ساݙی اتھاں ملاقات تھئی ہے سید حسن مظاہر صاحب نال، انہاں ساکوں کمپنی ݙتی ہے، اساں انہاں دا دلوں بجانوں شکریہ ادا کریندے ہیں۔ پیر سائیں، کیا کہسو میلے دے حوالے نال؟ میلہ ساکوں تاں بڑی خوشی تھئی ہے کہ تساں تشریف گھن آئے وے تے تساں ایں چیز کوں بڑا پروموٹ کریندے وے۔ اڄ معزز مہمان عزت مآب، قابل عزت النبی اولاد علی السید پیر شہباز شاہ کاظمی، رئیس صاحب جمن شاہ ضلع علی۔ مرشد، کیا حال ہے پیر سوہݨا، ٹھیک ہیوے؟ پیر صدام شاہ ساکوں بڑی مدت دے بعد ملے تے ساکوں بہت خوشی تھیندی پئی ہے ایں میلے تے۔ اساں زندگی دی پہلی دفعہ ویساکھی تے آئے ہیں۔ پیر سائیں، کیا آکھیسو ویساکھی دے بارے؟ اے ویساکھی سئیں 400 سال توں الحمدللہ لڳدی پئی ہے۔ جی ہاں۔ تے جتنے بزرگ آندے نے، مہمان آندے نے ٻاہروں، ݙانداں آلے، جی ہاں۔ اے سارے ݙاڈھے دا میلہ سوائی کھڑے۔ جی ہاں۔ اور انہاں دی محبت ہے۔ جی ہاں۔ اور انشاءاللہ اے ساری زندگی انہاں دی محبت چلدی رہسی، تہاݙی محبت نال۔ جی ہو۔ اے میلے لڳدے رہسن۔ جی ہو، میں سردار تے میلہ چس ݙیندا پئے کونا؟ آندی پئی ہے مزہ؟ کتنا؟ چس آندی پئی ہے؟ کݙݨ دا ݙیکھݨ لڳے؟ بڑا عرصہ تھی ڳئے۔ میلے تے آندے ہوئے؟ اوہ بس اڳے ڈھیر گزری ڳئی ہے۔ چس آندی ہے میلے تے؟ ذرا۔ شکر اللہ پاک دا۔ کیڑھے علاقے دا ہیں؟ فیصل آباد۔ فیصل آباد دا۔ کݙاں آوݨ لڳے ویساکھی تے؟ ویساکھی تے پہلی دفعہ آئے ہیں۔ کوئی روزی روٹی بݨدی پئی ہے؟ بس اللہ پاک دا شکر ہے بھائی۔ چلو جیوو پئے۔ ماشاءاللہ نال سئیں جلیبیاں دی وی دھوڑ لڳی پئی ہے۔ کیا حال ہے گودا؟ جی شکر اللہ۔ کیڑھے علاقے دا ہے؟ ضلع شیخوپورہ۔ شیخوپورہ دا۔ کوئی روزی شوزی بݨ ویندی ہے کوئی نہ؟ بݨ جائے گی، بݨ جائے گی۔ بہترین۔ بہترین۔ جیوندا وسدیں۔ السلام علیکم جی۔ کی حال چال ہے؟ دعا جناب۔ کیڑھے علاقے دے ہو؟ بروڑ والے سائیں۔ بروڑ والے سائیں دے؟ ساݙے وسیب دے بندے ہیں۔ بالکل۔ حال کوئی چس آندی پئی ہے؟ بھائی حالات یہ ہیں، جیڑھے ݙیہدے کھڑے ہوئے۔ الحمدللہ جناب، خیریت۔ کیڑھے علاقے دے؟ بروڑ والے سن جناب۔ حال کوئی روزی بݨدی پئی ہے کوئی نہ؟ الحمدللہ، سئیں۔ ٹھیک ویندی پئی ہے؟ الحمدللہ۔ کݙاں دا آوݨ لڳے ویساکھی تے؟ اساں تاں کافی عرصے توں اتھاں قدیمی آندے پئے ہیں سئیں۔ چلو ماشاءاللہ، یعنی روزی ٹھیک بݨ ویندی ہے؟ الحمدللہ سئیں۔ حال ہے؟ کیڑھے علاقے دا ہے؟ فتح پور دا۔ اوتے میرے اپݨے علاقے دے۔ کون دی نے؟ مرضی یا پتریر توں نہیں ڄاݨیا نا۔ نہیں، ہوندا کون ہے؟ ارائیں، ارائیں۔ او بسم اللہ کراں میں ارائیاں کوں۔ تے کوئی روزی روٹی ول بݨ جاندی؟ الحمدللہ، الحمدللہ۔ چلو شکر الحمدللہ۔ اے سی فن ݙیکھو کہ جلیبی بݨاوݨ دا کتنا خوبصورت انداز، اتنی بریک بریک جلیبی۔ اے میرا فتح پور دا اے بھائی آئی جیڑھا ساکوں خلوص نال پیا کھویندے جلیبی۔ صاحب۔ ماشاءاللہ، کیا حال جی؟ وعلیکم السلام جی، ملک صاحب۔ حال سݨاؤ سئیں، میلہ انجوائے کریندے پئے ہو سئیں؟ ماشاءاللہ جی، بالکل انجوائے۔ چس آندی پئی ہے سئیں؟ چس آندی پئی ہے سئیں۔ کݙاں دا میلہ ݙیہدے ودے ہو سئیں؟ عرصہ سئیں، عرصہ تھی ڳئے سئیں، 15، 16 سال تھی ڳئے سئیں۔ تہاکوں اے ثقافت پسند ہے ݙانداں والی سئیں؟ بالکل پسند ہے۔ ٻہوں جیو سئیں، ٻہوں جیو سئیں سردار صاحب۔ آٹومیٹک مشیناں تہاݙے سامݨے چلدیاں پئیاں نے، دُدھ پا کے۔